درود میگویم با شما تماشاگران عزیز تلویزیون سیاحی و هنرهای مردمی. نشر نوبتی برنامه سیاحی ورزشی را از جریان برگزاری ماراتون ولوسپدرانی و دوی ملی جمهوری تاجیکستان که بخشیده بر روز جوانان عین حال در پایتخت مملکت شهر دوشنبه با یک شکوه و شهامت خاصه برگزار گردیده شده است پیشنهاد شما می‌نماییم. ما را طول برنامه همراه باشید. صبح بروقت نزد محله چهارباغ پایتخت فضای ادانه داشت. نمایندگان تمام وزارت و کمیته، کارخانه و مؤسسه‌های تعلیمی و ساکنان پایتخت همه به خاطر اشتراک در چرابینی با شکوه ورزشی، دوی ملی و ماراتون ولوسپدرانی که بر روز جوانان تاجیکستان بخشیده شده است، جمع آمدند. واقعا هم منفعت دوی صبحگاهی نسبت به دیگر نمود مشق‌ها و پرهیزها برای تمام بدن، پرقوتی مسئولیت و لاغرشوی ارگانیسم افضل‌تر است. از شعرهای کشاده و شیار و آویزه پرچم‌های دست اشتراکداران که اکثر جوانان بودند معلوم می‌گردد که شرکت داشتن در این چرابینی جمهوریوی ورزشی برایشان مایه افتخار و سعادتمندی است. امروز در سرتاسر جمهوری تاجیکستان دوی ملی با حکم عنعنه در آمد علاقه ایسوف صادق تمام شهروندان، تمام کارمندان و وزارت کارخانه‌های داخلی و حتی خارجی در این دوی ملی که همه ساله برگزار شده است. اول ماه مای اولین بار در شهر دوشنبه دربای ما گرند اسلم که بود اول در شهر دوشنبه برگزار گردید. زیاده از 70 دولت اشتراک نمود که ببینید که پهلوانان تاجیک در این مسابقه سطح جهانی یعنی گرند اسلم سازوار 7 مدال گردیدند. ببینید که تمام وزارت و کارخانه‌ها از صبح صادق آمده انتظار آن است که هم در ولوماراتون هم در دوی ملی اشتراک نمایند. واقعا هم قسم اساسی اشتراکداران مسابقه مذکور آموزگاران و دانشجویان مؤسسه‌های تعلیمی میانه و عالی کسبی کشور بودند. برگزاری دوی ملی و ماراتون ولوسپدرانی امسال در برابر راست آمدن بر روز جوانان تاجیکستان اینچنین به پیشواز روز جهانی فوتبال راست آمده. پیشنهاد آن از طرف تاجیکستان به جامعه جهانی از دوست داشتن ورزش و جانبدار طرز حیات سالم بودن مردم سربلند تاجیکستان گواهی می‌دهد. بغیر از آنه که دوی ملی میشود و ماراتون ولوسپدرانی همه روز ما باید با ورزش مشغول باشیم، زیرا که ورزش حاصل صلح دوستی است و هر نفری که رو به ورزش میارد همیشه او سالم و بردم است. و ببینید که تشبث و اقدام رئیس شهر دوشنبه در عرصه بین المللی همچون اعلان گردیدن 25 مای روز جهانی فوتبال، این از آن شهادت میدهد که تاجیکستان در عرصه جهان نه بلکه در اقتصاد اجتماعیت بلکه در ساحه ورزش نیز تشبث‌های بی‌نظیر دارد. از این لحاظ ما همیشه کوشش میکنیم که با مثل همین اقدام و تشبث‌هایی که پیشوای معظم ملت روی کار گرفتند و همیشه آن دستگیری‌هایی که دولت و حکومت برای جوانان میکنند که تا آنها رو به ورزش بیارند. در این ماراتون ولوسپدرانی و دوی ملی که بر روز جوانان بخشیده شده است، از همه مؤسسه‌های جمهوری تاجیکستان اشتراک دارند. از آن خصوص دانشگاه بین‌المللی زبان‌های خارجی به نام استاد ساتیم روزاده اشتراک دارند و ما امید داریم که جای‌های نمایان را آنها اشغال می‌نمایند. ما افتخار از آن داریم که روز دوی ملی در جمهوری ما هر سال گذرانده می‌شود و باعث سربلندی و مایه افتخار ماست که جوانان در این دوی ملی اشتراک میکنند. ورزش سلامتی انسان است. ورزش انسانی سالم، عائله سالم، جامعه سالم. از این گفته‌ها برمیاد که ما باید که همه وقت با ورزش و سالمی گردانی بدن خود مشغول باشیم. در برگزاری این مسابقه سرتاسری اینچنین معاون سروزیر جمهوری تاجیکستان، رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان، رئیس کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان، معاون اول رئیس شهر دوشنبه و ورزشگر نامدار تاجیکستان دلشاد نظرов اشتراک داشتند. ҳангоми суханронӣ муовини сарвазири ҷумҳурии тоҷикистон таъкид доштанд ки баргузории чунин чорабиниҳои варзишии ҷумҳуриявӣ ба рушд ва оммавигардонии варзиш такони ҷиддӣ бахшида барои дарёфти чеҳраҳои нави соҳаи варзиш мусоидат хоҳад кард.
رئیس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان حاضرین را با روز جوانان تاجیکستان تبریک نموده قید داشت که نقش جوانان جهت معرفی وطن و ملت در عرصه جهانی با طفیل مسابقه های سطح بین المللی ورزشی بسیار مهم ارزیابی گردیده رشد ورزش و ترغیب طرز حیات سالم از آنها وابستگی دارد. بعدا معاون اول رئیس شهر دوشنبه سخنرانی نموده دایر به تشویق و ترغیب طرز حیات سالم و تربیت جوانان در روحیه وطن دوستی و میهن پرستی ابراز اندیشه کرد. همزمان باعث قید است که برگزاری دویم ملی و تجلیل عید و جشن‌ها در مملکت این نشانه اصول و آرامی دولت عزیزمان و ارزگذاری به تاریخ نیاگانمان است. چنانه که اساسگزار اصول وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان در هر یک صحبت‌های خود قید می‌کنند که ورزش این گروی سلامتی است. بله، هر کسی که با ورزش مشغول بشود او سلامتی خود را برقرار می‌نماید، سلامتی خود را از دست نمی‌دهد. همین طور پس از افتتاح رسمی مسابقه و با تنتنه صدا دادن سرود ملی جمهوری تاجیکستان در نوبت اول ماراتون ولسیپدرانی با اشتراک بیشتر از 1,500 دوچرخه‌ران با زدن بانگ مخصوص آغاز یافت. اکنون نوبت به قسمت دویم ملی رسید که در خط اول اشتراکداران رسمی مسابقه قرار گرفتند و با زدن بانگ مخصوص دویم ملی با تعداد بیشتر از 50,000 نفر آغاز گردید. همزمان در همین وقت در تمام شهر و ناحیه‌های جمهوری دویم ملی و ماراتون ولسیپدرانی با شماره زیادی کارمندان سن و سال و کسب و کار گوناگون برگزار گردید. یادآور شدن ضرور است که همساله در مملکت سلسله چهاربینی‌ها از طرف کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان در دایره ماهواره جوانان راه‌اندازی و در سطح بلند جمهوری برگزار کرده می‌شود. در تمام شهر و ناحیه کشور بخشیده به ماهواره جوانان و روز دویم ملی ماراتون ولسیپدرانی و دویم ملی برگزار گردید که هزارها نفر در این چهاربینی اشتراک نمودند و خوشبختانه علاقه مردم شریف تاجیکستان خاصه نسل جوان کشور درک نموده است که این تامین طرز حیات سالم باز هم برای پیشرفت جامعه سالم و ملت سالم مساعدت می‌نماید. کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان که تطبیق کننده سیاست دولتی جوانان در کشور محسوب می‌یابد در همکاری با وزارت اداره داخلدار تشکیلات و مؤسسات یک قطار چهاربینی‌های مهم جمهوری را در آستانه ماهواره جوانان به نقشه گرفته است و اکثریت آنها نیز علاقه دایر گردید. خوشبختانه با توجه دستگیری و هدایت‌های پیشوای معظم ملت محترم امام علی رحمان نسل جوان کشور در زمان صاحب استقلالی یعنی موقع بسیار مهم و شایسته را کسب می‌نماید، زیرا در این مرحله تاریخی جوانان تاجیک توانستند که جهت عملی شوی سمت‌ها و هدف‌های سازنده حکومت کشور اشتراک فعال داشته باشند. در هر یک برآمد و پیام‌های خویش پیشوای معظم ملت به مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان یعنی یادآور می‌گردند که ما از جوانان دوران صاحب استقلال کشور افتخار داریم، زیرا آنها از اول یعنی از تشبث و دستگیری‌های دولت حکومت کشور جانبداری می‌کردند و جانبداری خواهند کرد. امروز نسل جوان کشور در همه ساحات فعالیت گسترده دارند، چه در بنیاد نیروگاه برقی آبی روان، چه در حفظ مرز و بوم کشور، چه در ساحه‌های گوناگون اقتصادی، اجتماعی، سیاسی، فرهنگی و ورزشی کشور نقش بی‌سابقه جوانان به مشاهده می‌رسد. وابسته به این گفتن به مورد است که دویم ملی نیز واسطه سرجمعی ملت، دوستی و رفاقت و واسطه تشویق طرز حیات سالم به شهروندان می باشد. امروزها به شرافت استقلالیت دولتی ساحه ورزش در مملکت رشد نموده، ورزشگران تاجیک در عرصه بین المللی سزاوار جایهای افتخاری می گردند. ساخته و به استفاده دادن انشاءات گوناگون ورزشی موفقیت‌های ورزشگران مملکت درک از رشد و نموی ورزش می دهد. دویم ملی و ماراتون ولسیپدرانی تا به مؤسسه دولتی نوروزگاه پایتخت در مسافه 10 کیلومتر ادامه می‌یابد. باعث قید است که در زمان استقلال دولتی جمهوری تاجیکستان عنعنه‌های ورزشی نیاگانمان باز هم رواج و رونق یافته، نمادهای بیشتری ورزش سال از سال معروفیت پیدا نموده، طبقه‌های گوناگون اهالی را فرا گرفت و عمومیت بیشتر را کسب نمود.
дар ин раванд бо ибтикори асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон солҳои охир дар кишвар доир намудани рӯзи дави миллӣ ба ҳукми анъана даромадааст. чорабинии мазкур ки имрӯз дар арафаи таҷлили рӯзи ҷавонон дар саросари кишварамон тоҷикистони соҳибистиқлол баргузор мегардад басо рамзист, зеро варзиш гарави саломатӣ ва қосиди сулҳу субот мебошад. ҳукумати ҷумҳурии тоҷикистон ба рушди варзиш таваҷҷӯҳи зарурӣ зоҳир намуда бо дастуру супоришҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар ҳамаи шаҳру ноҳияҳо бо бунёди майдонҳо, иншооту толорҳои варзишӣ ва рушди минбаъдаи инфраструктури соҳаи варзиш эътибори ҷиддӣ дода мешавад. дави миллӣ новобаста аз таърихи начандон тӯлонӣ аллакай анъанаҳои солиму рақобатпазири хешро дорад. хусусияти хоси чорабинии мазкур оммавияти он мебошад, яъне дар ин чорабинӣ кулли сокинони мамлакат новобаста аз сину сол, ҷинс, касбу кор ва амалу мансаб ширкат доранд. имрӯз варзиш дар ҷаҳони муосир аз маъмултарин соҳаҳои дониста мешавад ки ҳар нафари ба он машғул ҳамеша тандуруст, нерӯманд, чусту чолок ва рӯҳану ҷисман солим мебошад. ин аст ки бо дарку идроки гуфтаҳои боло имрӯз наврасону ҷавонон ва ҷавондухтарон дар риштаҳои гуногуни варзиш ба машқу тамрин машғул буда вақти қимати хишро самаранок истифода мебаранд ва дар баробари ин бо истифода аз малакаву истеъдоди хиш дар чорабиниҳои гуногуни варзишӣ иштирок ва бо ишғол намудани мақоми ифтихорӣ обрӯи кишвари хишро дар сатҳи байналмилалӣ баланд мебардоранд. ҳамин тавр иштирокдорони марафони велосипедронӣ ва дави миллӣ бо тай кардани масофаи 10 километр ба муассисаи давлатии наврӯзгоҳи пойтахт расиданд ва аз ҷониби намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри душанбе ва дигар сарпарастони расмӣ ба иштирокдорони фаъоли чорабинии варзишии оммавии мазкур ифтихорнома ва дипломҳо тақдим карда шуд. ман абдуҷалилова мутриба ҳастам, омӯзгори донишгоҳи тарбияи ҷисмонӣ. дар баробари омӯзгор буданам боз варзишгарам ҳастам аз намудҳои лёгкий атлетика, яъне варзиши сабук, боз волейбол, дучархаронӣ. ҳозир бошад дар намуди дучархаронӣ ҷойи аввалро ишғол кардам. ман боварӣ надоштам ки ҷойи аввалро мегирам. тӯли 4 сол аст ки дар намуди варзиши сабук машқу тамрин мекунам. соли гузашта сазовори ҷойи дуюм шудам ва мақсад гузоштам ки ман машқу тамринҳои худро зиёд карда ин сол сазовори ҷойи якум гардидам. варзиши сабук манфиати хеле хуб дорад, ҷисмро солим карда, боқувват карда ва ба ҳаёти солими мо хеле манфиати хуб мерасонад. аз ин сабаб ҳама мардум дар ин давҳои миллӣ иштирок мекунанд ки онҳо хуб ҷисми худро ба обу тоб диҳанд. воқеан ҳам боварии давлату роҳбарияти кишвар ба қишри ояндасози давлат ҷавонон боиси пешрафт ва инкишофи тамоми соҳаҳои ҷумҳурӣ гардидааст. бо ин роҳ итминон аст ки дар оянда низ бо маҳорату малакаи варзишӣ парчамбардорони кишвар варзиши тоҷикро дар арсаи ҷаҳонӣ боз ҳам бештар муаррифӣ менамоянду бо ба даст овардани мақомҳои ифтихорӣ парчами миллиро миёни дигар давлатҳо баланд мебардоранд ва саҳми худро дар рушди варзиши ватан мегузоранд.